حدش معرف أمريكا أبكرنا أفريقيا أركا أمريكا مسيرتها تراي كونن كينيا أسمرا نادي سابام واشنطن قبل على إيرترا تنبرأ قد العلا مسا أسمرا نبرزم دنا نمكياز وصلته وسنة كلت أو متعرايت رايكم زي كونا تنتنتي قلت لهم نملا قرنا أفريقيا زتصلو ساعبين زلو جو بوليتيكاو داقم متعرايو إذا ما لدما نتأمونغ إيرتران إثيوبيان سنحوات رضا زلق نتهديداتن متخوتخاتن إثيوبيا زعقس متتتاون وكلنا إمارات عربة بسودان زغت كومون ميزان تزوبا بحدغنيا منقدي زيرغو أبزخون اللهموت ميزان حيلنا تزوبا زت عرار كون كم زخل زوباو تنتنتي درو إسارو بلولوم نزي دارقا علما وقوداي كوين زولو زعبا زمدنا إيرتران أمريكان بزحات تنتنتي مهوراتن زتفرالي مدرخات معكنا زيانان يزارو بالهم ازمع بالتات تام معبابلو تسألوه بقندون إيرترا نيتيوبيان نزوبا قرنا أفريكان زداسس سفيح اواناو تنتنا زمهرت ولد سماتا تدالي والله سغاتكم دما كبرات تخاتاتلتنا ابزا قداس معراف الزلكم حساباتن الرادادا أنا كافلكم ناب كل نخبات صحدما شير لايك ناقبركم كسامو دا تخصو عبن زعدماكم سيد محمد سناي مكتال وانز وسانه باغاتامي كونن إيرترا نتابلع لي بأمريكا بترغاغام تتصعن اقراتات زي مخنين زي حقاو مخانو تقيسا كل عال بترغاغام مختقلص انهام إيرترا أبكلتشان جعتن نعطقات الشباب صوماليا تدقف يا بزبر كسي بحبرات هاقرات اقرات غيرولام إيرترا قلنا زكسزي اتريران سيغاتيام مرمار قجل ودب حبرات هاقرات بصوماليان إيرتران نعمتا دهر زكايدو مرمره نتاب كلتشان جعتن تقبر اقراز مرحة إيرترا نعطقات الشباب تدقف يا زبر كستات دم مرتعو خمزي رخبالو أبصابو مقلاسي فلات التمرمار قوجل أبا حملة خلتشان عسر تخلتن إيرترا نقال شباب كم تدقف كأمن زغل جبت خمزي رخب الزقال أبصاب نحر مغرابو أبتكم تخلتشان عسر تخلتن منقست إيرترا اتقلا نخلعل نابود بحبرات هاقرات ترعان بمغرابو كاب تشاينا روسيان دوب أفريكان ناي دقف دمت رخيبو نيرو أمريكا قن أبتحت من محدار أوباما نيرترا بناي واتساب بوليسانا مغطاع دبلوماسيا وغزغواسا واريدا دما اتقدا كتسانا جيرام زي كازي أم مقابيت كلتشان عسر شوعتن حبرات منقصات أمريكا أبلعلا حيل بحر إيرترا ناي بعلا مع كبان بيرام إيرترا بحفشة نتكبرات أمريكا نمردو ذات أقمن زي مخني توسع سقومتي زيانات مسارات حقاونة زي بلو أرقيت صوتا يبن ببالون قبر مرسي باتو المنبارة رسعن انتاي دقالو حجة تغيرون تيلنا بحفشة تستغير استراتيجاو كمارت رايو وحزنا داد عالم بمتسابو بحرمز أبقوة تر إيران وداقو أمريكا بوليستا تختم عرار لريخوالهم حدا خابو دما واشنطن أبا مارات مسمرات تخورت كتقبرن كلا نتنابزن هاقرات زلوا زمدنا كتكلسا قديدوالهم كيه بحر يخون أفدق باب المندب كاب قوزة تراوة ساخي كيت نسير ترا زلوا زمدنا كعر كدن يخون اتقدامي سقوم تدما ملعالنا يتبب قزي زنبرت قداتاتيو إيرترا نتن معرابا وقماكم بحر نيتهابتم بزحنا داد زفر حوس دسيت عرب زمعدو نلعلي 1100 كيلومتر زنوحاتو قماقم بحري أبقى بحرتو قواتاتر ناوشمت عدنن سفيح على ما مسمرات نقرن تبتسه اتابع متات تزاما دهدات ما كلاي مبراق أبزنوبر الأوان زقبات أمتا تنقف واتسانها جيوغرافيا وخبابي حجي هتسوت استراتيجيا وتخوين لهم أبزد ما اتازرق وشت أو سلامن بحرياتون سنة حساب مزي قدس ابتزوبا زحيلا زتصنع منقست مخانو سب سلطان واشنطن زامنو الحقيو لكعو اتمسباو مسألة أساسي رزوهاب زلو عنكاف مقلسيتات كوانتلو أمريكا أبتحت من محدار ترامب نزم بزحتو بلوبيتات واشنطن سمع زلو مقالحات ازنخم زيتو واريام دروكا اتتصنع اقدا عمل علو بتيعو نحانتي زنوحة قماقم التونن هاقر أخور نعكادما نتصدق حباحر خوو حسيال كازربا ما يزي عقر كون كم زخل واشنطن درو ترديوالهم بريزنت قبط عبد الفتاح السيسي نتتبقصو خمورحو خمسان هاي زنقر أمونغو بريزنت إسياس أفوركن لوغ أمريكا مسعد بولوسن أب قبسي مستراو زرب أما تاتيو
ኣብዚ ተሳትፎ ግብፂ ርዩ ካይሮ ንቀርና ኣፍሪቃ ንምርግጋ ናይ ገዛ ርእሳ ደርኺታ ኣለዋ ሕንፍሽፍሽ ዝመልኦ ገማግም ቀይሕ ባሕሪ ንኣታዊታት መትረብ ስዊጥ ቀጥታዊ ስጋት ኮይኑ ዕንደራ ነይታ ብጉዳይ ግድብ ህዳሴ ምስሓብ ዘለዋ ኢትዮጵያ ድማ ንዓ ነቲ ዞባን ስክፍታ ዝፈጥር ስለ ዝኾነ ኣይደቀሰትሉን ግብፅን ኤርትራን ነተስፋሕፋሕ ህርፋን ኢትዮጵያ ብኣድማዓ መንገዲ ክገታ ዓሚቕ ሓበራዊ ተገዳስነት ከም ዝጸንሐን ዝኽወል ኣይኮነን ስጉምቲ ዋሽንግተን ድማ ነታ ኣሰላልፋ ናብ ዝያዳ ወግዓዊ ነገር ዘዘልድሎ ኮይኑ ንኢትዮጵያ ዓብ ጽፍዒት እዩ እዚ ምዕባለታት ንኤርትራ ቀጥታዊ ሳዕቤን ክህልዎ ከም ዝኽእል ድሮ ተንተንቲ ዝግምትዎ ዘለዉ እዩ እቲ ኣብ 2021 ተነብረ እገዳ ንትካላት ትግደፍ ንላዕለዎት ሓለፍቲ ወተሃደራትን ጸጥታን ብቐጥታ ዕላማ ዝገበረ ነይሩ ብርግጽ ምልዓል እገዳ ብሓደ ለይቲ ዝቕይሮ ነገር ኣይክህሉን እዩ ኣብ ልዕሊ ኣህጉራውን ዓለም ለኻውን ጽምዶታት ዝነበረ ማሕላኻታት ኣልጊሱ ንወፍሪ ንግዲ ዲፕሎማስያዊ ምትእሳራት ግን ኣገዳሲ መንገድታት ዝኸፍት እዩ እዚ እገዳታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዘውረዶ ዕንወት ጽላት ብጽላት ክረአ እንከሎ ማዕረኽ እንደይ ዓሚቕ ምዃኑ ብሩህ እዩ ነታ ቀዋሚት ወኪል ኤርትራ ኣብ ሕቡራት ሃገራት ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ሓፈሻዊ ባይቶ ናይቲ ውድብ ብ13 ሰነ 2024 ካብ ዘስማዕቶ መደረ ክንርድኦ ንኽእል ብዙሕ እዩ ኣምባሳደር ሶፊያ ሃገረ ኤርትራ ግዳይ ዘይሕጋውን ዘይፍትሓውን እገዳ ኮይና ንቁጠባውን ሃገራውን ጸጥታ ከምኡውን ንኣዝዩ ወሳኒ ጽላታታ ዒላማ ዝገበረ ናይ ምግዳድ ስጉምታት ተጻዊራ ትቕጽል ኣላ እቲ ስውር ፖለቲካዊ ደረኻታት ኣዝዩ ርኡይ ስለ ዝኾነ መብርሂ የድልዮን እቲ ኣብ 2021 ተገብረ ካብቲ ዓለም ለኻዊ ፋይናንስያዊ ንግዳዊ ንጥፈታት ንምክያድ ዘገልግል ስርዓተ ስዊፍት ምግላላ ካብቲ ብዙ ሓደ እዩ እዚ ዘይሕጋዊ እገዳታት ኣብ ልምዓታዊ መደባት ሃገር ዘውረዶ ማሕበረ ቁጠባዊ ሃስያ ቀሊል ኣይኮነን ብምባል ሳዕቤን ናይቲ ስጉምታት ብስፍሓት ኣረድያ ነይራ ስለዚ እቲ ቁልጡፍ ጽልዋ ናይ ዝሕጂ ምልዓል እገዳ ኣሜሪካ ቁጠባዊ ክኸውን ከም ዝኽእል ይግመታሎም ኤርትራ ንልዕሊ 2 ዓሰርተታት ዓመታት ዳርጋ ኣብቲ ንጹል እያ ጸኒሓ ሕጂ ግን ተጠቃምነት ኣህጉራዊ ፋይናንስያዊ ትካላት ተኽእሎ ቀጥታዊ ወፍሪ ወጻኢ ኣብ ወደባታን ጽላት ዕደናን ከምኡውን ንቡር ዝምድና ባንክታት ዳግማይ ብምጅማር ኣብ ገንዘባውን ንግዳውን ኩነታት ርኡይ መዋቕራዊ ለውጢ ከምጽእ ከም ዝኽእል ይግመት እቲ ኣብ ሓዋላን ኣብ ጽኑዕ ቁፅጽር ጸጋታት ተደሪቱ ጸንሐ ቁጠባ ፍትሕ ክብል ክድንፍዕን ከም ዝኽእል ኪላታት ስነ ቁጠባ የተንብኡ ብመዳይ ጸጥታዊ ኩነታት ነቲ ዞባ ብሓፈሹ ብፍላይ ንኢትዮጵያ ብስትራቴጂያዊ ቀለም ተጻሕፈ ንጹር መልእኽቲ ምዃኑ ዝግለጽ ዘሎም እዚ ስጉምቲ ኣሜሪካ ነቲ ዞባ ድሮ ብኩናት ሱዳን ኣብ ሶማልያ ወጥሪ ከምኡውን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ግጭት ከየሉ ስጋት ኣብ ዝረኣየሉ ዘሎ ህሞት ኮይኑ ኢትዮጵያ በህርፋን ኣፍ ደገ ባሕሪ ምስ ኤርትራ ናብ ኩናት ከይተኣቱ መልእኽቲ ንምሕላፍ ዝዓለመ ምዃኑ ተንተንቲ ይገልጹ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ነታ ብመሬት ዝተኸበበት ኢትዮጵያ ናብ ቀይሕ ባሕሪ ከርግጻ ዘለዎ ህርፋን ምስጢር እውን ክገብሮ ይከኣለን ኣብ ዝተረኽበሉ ኣጋጣሚ ብዘተፈላለየ ተረኻታት ይዘጋውሖም ኣፍ ደገ ባሕሪ ከም ጉዳይ ሃገራዊ ህላወ ገይሩ ነቲ ምስ ሶማሊላንድ ዝኣተወ መዘክር ምርድዳእ ከም ስትራቴጂያዊ ኣድላይነት ተቐሚጡ 130 ሚልዮን ህዝቢ ኢትዮጵያ ንሓዋሩ ኣብ ጅቡቲ ጥራይ ክምርኮስ ከም ዘይክእል ካለብት ጸኒሑ እዩ በዚ ድማ ኢትዮጵያ መሬትን ባሕርን ኤርትራ ብሓይሊ ንምምዛዕ ዝገበረቶ ጻዕሪ ኩነታት ክጥዕመላ ዝጸንሐ ጉዳይ ጥራይ ምዃኑ ብሩህ እዩ ዋሽንግተን ምስ ኣስመራ ዘለዋ ርክብ ናብ ንቡር ብምምላስ ግን ኣሜሪካዊ ስትራቴጂያዊ ደገፍ ናብ ኤርትራ ብምዝርጋሕ ዋሽንግተን ኣብ ቅድሚ እቲ ሓደጋ ደው ክትብል ምዃና ንጹር እዩ እቲ ንሕና ከም ዓባይ ሃገር ጸጥታ ቀይሕ ባሕርና ውሕስ በዓላትና ኢና ንዓና እንዶ ኣሕልፉና ብዝብል ጽጽዋይ ተፈተነ ፖለቲካዊ ሽጣላታት ድማ በዚ ሓድሽ ምዕባለ ክፍዳሕ እዩ ምስ ኣሜሪካ ብዲፕሎማስያዊ መንገዲ ተኣሳሰረት ኤርትራ ነቲ ዓቂባቶ ዘላ ውሽጣዊ ሓይላ ብምድልዳል ዝያዳ ተዘርጊሓ ድማ ጽልዋ ብፖለቲካዊ መዳይ ጥራይ ዘይኮነስ ብጸጥታውን ስትራቴጂያዊ መዳያት እውን ግቡእ እጃማ ብኣድማዓነት ክትዋጻእ ሓይሊ ክህባ ምዃኑ ኣይካትዕን ኣብይ ኣሕመድ ነዚ ብንጹር ከንብቦ ኣይጸግሞን እዩ እቲ ናብ ኤርትራ ክነጻጽሮ ጸንሐ ፈኸራን ወተሃደራዊ ዕንደራን ድማ ቦታ ከም ዘይብሉ ክስወሮ ዝኽእል ኣይኮነን ኣደብ ምግዛእ ኣብይ ኣሕመድ ድማ ነቲ ኣብ ወጥሪ ከቲትዎ ዘሎ ዝምድና ኤርትራን ኢትዮጵያን ገዝልቕ
ኣብ ሱዳን ዝገብሮ ዘሎ ኣዕናዊ ምትእታው ክዓግስ ስለ ዝኽእል ንሰፊሕ ዞባዊ ሰላምን ምርግጋእን ዕድልን ኣኽእሎን ዝፈጥር ሃዋህው ከዋድድ ከም ዝኽእል ይግመት። በዚ ድማ እዚ ስጉምቲ እዘን ሰፊሕ ጽልዎን ድማ ዕርቂ ኣሜሪካ ምስ ኤርትራ ጥራይ ዘይኮነስ ምስ መላእቲ ዞባ እዩ ተባሂሉ ዝግለጽ ዘሎም። ክቡራት ተኸታተልትና እቲ ኣዳሊናዮ ዝነበርና ትሕዝቶ ዘተኸታተልኩም ነይሩ። ደጊመ ሼር ላይክ ኮመንት ክትገብሩና ዘኻኸርኩ ሰላም ብምምናይ እሰናበተኩም።